جی ناظرین، السلام علیکم۔ امید کرنے تمام دوست احباب خیریت نال ہوسو۔ اڄ اساں موجود ہیں تونسہ شہر دے محلہ فاروقیہ المعروف بگی مسجد المحلہ، وارڈ نمبر 15 دے اندر، اور ساݙے نال موجود ہن ساݙے اے معذور بھرا محمد جمیل بھٹہ، جیڑھے کہ حادثاتی طور تے اکھیں دے کنے 10 سال کنے معذور ہن۔ محمد جمیل بھٹہ چھوٹے چھوٹے پنج ٻالیں دے پیو ہن، جیڑھے کہ انتہائی غریب انسان ہن اور اڄ کل زندگی دے مشکل ݙیہاڑاں گزریندے پئن۔ اساں محمد جمیل بھٹہ کنے پچھدے ہیں کہ حکومت انہیں دی کہیں حوالے نال مدد کیتی ہے۔ جی جمیل بھائی، اے ساݙے ناظرین کوں ݙسیسو کہ حکومت تہاݙی کہیں حوالے نال یا اے کہ بے نظیر انکم سپورٹ پروگرام یا احساس پروگرام دے حوالے نال تہاݙی کوئی مدد کیتی ہے؟ السلام علیکم، سارے دوست احباب کوں سلام عرض کریندے۔ بھائی جان، میں معذور آدمی ہاں، میں جیڑھا کہیں قسم دی میݙی جیڑھا نہ بے نظیر سپورٹ تھئی، انکم سپورٹ چوں ہیلپ تھئی ہے، نہ نواز شریف دے دور خدمت کارڈ دی مدد تھئی ہے سئیں، نہ احساس پروگرام وچ میݙا کوئی جیڑھا مدد تھئی ہے۔ میݙے چھوٹے چھوٹے ٻال ہن، معصوم ٻچے ہن، اکھیں کنے میں محتاج ہاں، ہر مخیر حضرات کنے، ہر بھرا کنے، ہر دوست کنے، وزیر اعلیٰ سردار عثمان بزدار صاحب کنے، عزت مآب وزیر اعظم عمران خان صاحب کنے، تمام دوست ݙیکھݨ، پڑھݨ والے، سݨݨ والے بھائی جان کنے میکوں اپیل ہے، برائے مہربانی، میݙا مکان بہت رسک اور خطرناک، 30 سال کنے بزرگیں بݨایا ہا، بزرگ وفات پا ڳئے، انہاں دے بعد جیڑھا میں اے مکان چ پنج ٻچے نال خطرے نال سمدا۔ اے بھائی ہوری میݙے نال مہربانی کیتی، آئے نے میݙا انٹرویو کرݨ۔ اے میݙے مکان دے تو ݙکھیسن، بالکل اے مکان کریک تھی چکے، ہر بندہ میکوں آہدے۔ کل کوں انہیں پنج معصوم ٻچے نال میں جیڑھا زندگی جانی نقصان تھی ونڄے۔ حکومت کنے کیا اپیل کرسو، تہاݙے ٻالیں واسطے یا کہیں دے واسطے کیا کوئی تہاکوں امداد کرن؟ اگر زیادی میݙے نال ایہا مہربانی کر سڳدن تاں میݙے گھر والی دے واسطے کوئی چھوٹی نوکری، کئی محکمے دے وچ، ہسپتال، کئی محکمے دے وچ کوئی چھوٹی نوکری ساکوں ݙے ݙیون یا مالی امداد ݙے ݙیون، تاکہ ساݙی زندگی دے میݙے ٻچے خوشیاں نال ہر حوالے بنیادی ضروریات انہاں دا پوریاں تھی سڳن۔ او احساس کمتری دا شکار تھئے ٻیٹھن، جب میݙے معذوری دی وجہ کنے میݙے ٻچے ٻہوں سارے پریشان ہن۔ ٹھیک، ٹھیک۔ جی ناظرین، اے تاں محمد جمیل بھائی تساں سݨدے پئے، او ݙسیندے پئن کہ میں عرصہ 10 سال کنے اکھیں دے مرض کنے حادثاتی طور تے مبتلا ہاں، اور او مخیر حضرات اور خاص طور تے وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار صاحب کنے وی اپیل کریندن کہ برائے مہربانی کہ میݙے واسطے ہک سرکاری طور تے کوئی مدد کیتی ونڄے، میݙی ہیلپ کیتی ونڄے، یا او آہدے پئن کہ میݙے چھوٹے چھوٹے پنج ٻچے ہن، اساں احساس کمتری دا شکار ہیسے، انتہائی غربت دی حالت وچ زندگی گزریندے پئے۔ تاں محمد جمیل سردار عثمان بزدار صاحب کنے خاص طور تے اے اپیل کریندے پئن کہ میݙے گھر والے کوں کہیں جگہ دے تے وی چھوٹی جہی نوکری ݙے ݙیون تاکہ ساݙا روزگار لڳا رہ ونڄے اور ساݙے ٻچیں دی صحیح کفالت تھیندی ونڄے۔ تاں میں تمام جتنے وی مخیر حضرات ساݙی ایں ویڈیو کوں ݙیہدے پئن یا سݨدے پئن، پہلے تاں ڳالھ ہے میں انہیں کوں اپیل کرساں کہ ایں ویڈیو کوں زیادہ کوں زیادہ شیئر کرو تاکہ محمد جمیل دی اے آواز تہاݙے تمام دوستیں دے شیئر کرݨ دی وجہ کنے ٻہوں اڳوں تے ونڄے اور سردار عثمان بزدار صاحب انہیں دی آواز دے اتے نوٹس گھن گھنن۔ اور میں تساں دوستیں کنے تعاون کرساں کہ تساں وی حسب توفیق جتنا تھی سڳدے روپیہ ٹکا کر کنے اپݨی استطاعت دے مطابق محمد جمیل دی مدد کرو۔ میں انہیں دا موبائل نمبر، رابطہ نمبر ہی میں نال ویڈیو دے وچ ݙے کھڑیساں۔ اور اے ہے کہ کجھ دوست جیڑھے خود آ کنے مل کنے انہیں دی امداد کرݨ چاہندن تاں او وی آ سڳدن کہ او وی انہیں دی آ کنے ہیلپ کر سڳدن۔ تاں آخر تے میں تمام دوستیں کوں ولا ولا آکھساں کہ برائے مہربانی اساں تساں غریب لوگ وی انہیں دی آواز بݨݨی ہے۔ تاں زیادہ کوں زیادہ ایں محمد جمیل دی تساں آواز بݨو اور ایں ویڈیو کوں شیئر کرو تاکہ زیادہ کوں زیادہ لوگ انہیں دی مدد کر سڳن۔ والسلام، شکریہ۔